حتن مے خارج نہ باہر مے چھ نیشنل میڈیا تہ خلاف مے چھ یدک تہ خلاف تم چھ دپن یہ شاوین یلے چھناون تم دپن یہ شاوین اڑ چھ دپن یم چھ ایجنٹ من دت جواب کتھ ایجنٹس دم جواب کر ہم چھ دپن یم وے کر ساری تہ اہن اس کتن شوین سے خدا را کرو تہ انسان اکھ جماعت چھ ونن دپن یم چھ ماننے بیاکھ جماعت چھ دپن یمے چھ کرن سوری یمے چھ کرن سوری تیار آج چھ یمین اہل حدیثس لیبل یم چھ خراب یمو کور ایپل یم چھ دپن عید گاہ دی کیا دپن عید گاہ دی خدا را کرو تو انصاف تو چھ دانا اچھ گوڈنکے ماہ رمضان پٹھ آسن پریشان یمیت ہاس اچھ عید نماز اچھ اچھ مزہ اکی جائے مزہ بیرے گوڈ چھ جمعیت اہل دی جموں کشمیرن کرمس اقبال پارکی منز گول پارکی منز کرمس نماز عید وار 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 اپنے کس دک دیون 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 پرمس ون پولو ویو تت کورک درواز بند ونی اس سڑا کنفیوژن شکار اس کے پار اس کو ایگزیکٹو باڈی مز مشور مشاورت اس مز مشور اس تو پتہ اس تیش یہ کی روزن وے یل یمن تو سٹڈی سرکل والن زہت کنال دی یل یمن تو باقی ان ترہت کنال دی نی اس تیش نہیں یہ کوئی سی یمو اس ظلمن نی دای ہت کنال تب او تو اس دای ہت کنال ظلمن نی اس دی تو گنا کورا گنا کورا خدا را کرے اس کو اپلائی اس دو اس دی تو یہ عید گاہ خطر کور اپلائی آج چھ فیس بکس تھک یل نا فیس بک والن تسلی آو چڑھو نیشنل میڈیا نیشنل میڈیا اندر دپن ہے کمن دیو عید گاہ دپن مشتاق ویرس دیو زن رٹن رٹن جمعیت اہل حدیث جموں کشمیر مشتاق احمد ویر یس گار مگر ہیل گارا بہانہ ان ٹارگیٹ کس تام خبر کس دو دن زندہ روزنا اللہ تعالیٰ بہتر زان اگر یہ تھی دعا کرو تو اللہ تعالیٰ کر روش ان شاء اللہ کر اللہ تعالیٰ روش مگر گوپری مین عزیز مین شفیق مین تک ون آمت یم سن نماز سعید نماز استن یا حجر استن یا زہر استن یا عصر استن یا مغرب من صلی صلاۃ یم سن نماز پزن کر چاہیے نماز مردوں کی نماز الگ عورتوں کی نماز الگ ون من نیر نو بچوں کی نماز الگ پت گھس نو نیر بوڑھوں کی نماز الگ گھس نیر بروس کیا چھا کیسے واریا لانج کر ہن پی حج شوفی حج مالکی حج حمبلی حج چھنا ون میں آج چھوں مولوی سبن ہوئی تو من چھنیم انسات عرفات ساندر جمع بین سلات پر جمعی تقدیم پیشنی پڑھ کیا سا دیگر جمعی تقدیم تجاش پڑھنی زرکوز پیشن زرکوز بانگ چھپنی تکبیر چھپیون گر بانگ چھپنی تکبیر چھپ تو ویزیو ایس کیا چھو گو امت اس پر چھ ایسے الزام لگ رہا ہونی ونی مکر امت اس انتشار رسول صلی اللہ علیہ وسلم آو چھ پرمس ایتی اکسی بانگی پیٹ دون تکبیرن پیشند دیگر پر مجھ پیشنا نہیں کیا پیشند دیگر مگر تربیت چھ کرن کشیری مولوی سرکاری مولوی تم چھ تپن دیمن تکیو نجدی تو پر جو پنس پنس کانٹس من برابر نماز پنی پنی وقت پنی پنی یہ تک وشو کی ونجو نہیں یہ تک لبیو تکرزیو نہ حاصل تم پلنائنو قرآن پا ترزو نم پلنائن اسلامی کتاب ترزو نلبت انزو اس تک نبر کن بکیس نش یا باقی جائن کعبۃ اللہ لڑ اس کوترن تک پھل ترا تک انزو تاخ کنک پھل ثار تاخ کنک پہ دزو یہ تم مستورات بچے آس ام کنک پھل سب مل تم بچے یہ تک دین وچو تنزو نا نماز پڑھ جاؤ جمع کی نہ پڑھ جاؤ کعبۃ اللہ کس امامس پر نماز دہرائے لو مسلمان امس علم دپان یہ میون خار خار اس کعبۃ اللہ امام آس مقرر کورمت رب اللہ اکبر یت مسجد مز یم مسجد مقابل تو باقی مسجد مقابل اخ لچ نماز پڑھ ایکس نماز
یت مسلس پہ سیوا یت امامت اس کر محمد رسول اللہ امس تھود ہے کیا کان خان مول مگر چون ہے تو بے سان نماز بیر سنس قبلس کن موافق بیے کھی سون ذبیحہ سوئی مسلمان سون ذبیحہ کھی بیے پڑ سن نماز بیر سنس قبلس موافق سوئی مسلمان یم نے سن نماز پڑ یم نے سون حج پڑ یم نے سون زکات کر ادا یم نے سن ذکر کر سو دیت مسلمان قرار اسلام یم رسول سندس فرمان ست تضاد کر صلی اللہ علیہ اللہ تعالیٰ کرے پن بارگاہ اندر واریہ مسلمان عمل آسن باوجود فلا یقیم لہم یوم القیامۃ وزنا واریہ لوک آسن یمن عمل باوجود وزنی دین پر تکی وزن قرآن مجید چھوانن فاما من ثقلت موازینہ فہو فی عیشۃ واما من خفت موازینہ فامہ یمس نامہ اعمال لگ گوب نیکین مز تمس دی اشرتس من جائے رب یمس لوت لگ تمس دی حاویہس من رب جائے جماعت لگ دیر مگر اکیش جماعت کرنا عملن وزنی رب وجہ کیا اس تیز عمل آش نسکنے لت تمو آس نو مول متوی فرمان محمد رسول اللہ تمو آس عمل کرمس مے حد وچ پیر سب یت پٹ کر مے آج وچ مول یت پٹ کر مے آج وچ حلن یت پٹ کر مے آج وچ پستان یت پٹ کر مے حد شو ان نام ذکر کر ذکر چھ اللہ اکبر ذکر چھ اللہ لا الہ الا ہو مگر امس یہ ون چھوراو چون پت کر ہو ہو شن اصلک مقام سو اس یہ مانی دبی ہو ہو تش ذکر تا دپو جنا چھ کنے کتاب من ہو چھ من ذکر ہی کنے دبی میون مول یس تے کیش کرن کو تے چھ اش تھاون ٹوی بے چھ پاور کرن اف پت چھ گردن پھرناوین ساس لٹ یا ترے ہت لٹ چھ گردن پھرنو ہو ہو پن کی کری ایت کو ایم ساس نے پانس علم ایم سکن استفال پر راستہ میں ان ماجو سو کرم تم تو سی چھ شین کھڑا نماز رات تام تک مستورات پتھر بیت یور نماز بے اس کھر رلا یت نماز پڑھن تمن اس ون نام تو ہیکن کھر دور تھایت تمن اس ون نام تو ہیکن نی جماعت نماز ہی پڑھن تمن اس ون نام تو ہیکن مسجد گچھ تھی ونیم